على كما فضل مكانا على مكان وإرسالا على إرسال وأشهد أن لا إله إلا الله وحده واشهد ان سيدنا ومولانا محمدا عبده ورسوله اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا إن شكرتم لأزيدنكم ولا كفرتم إن عذابي لشديد. وقال رسول الله صلى الله عليه وسلم: الطاعة الشاكر بما الصائم الصائم الصابر. شكرتم جمهرة العلمين. حاضر في جنات البقانة عصركم وشطوك الجيشين سير محمد رب العالمين جميعاً وفي الجهة الحمد لله الحمد لله أرسلوا لي الحمد لله الحمد لله الله رب العالمين جعلهم يدروا لنا لئن سكرتم لأزيداً لكم ولئن كفرتم إن عذابي لشديد. ألا تعرفوا قال

अल्लाह ताला बोले हमारे नाम और चीज के ऊपर ना कोई जाओ ये चीज मुझे सुनते ना मिला मुझे जाने नहीं दो कोई बोल कर सुनो दुनिया का तो ना कोई बोल सुनो इन तो अल्लाह ताला ने बोल दो ना बोल सुनो <स्था> ना बोल अल्लाह ना अल्लाह सुनो ना बोल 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 যি রে জবানদার আলহামদুলিল্লাহ বড় এদানন দার শুকর আদায় হয় দুই নাম্বার হলো আল্লাহ তাআলার উত্তম পালন করারতে আল্লাহ তাআলার শুকর আদায় হয় এই জন্য আমরা সবাই আল্লাহ তাআলার শুকর আদায় করব আমরা আল্লাহ তাআলার শুকর আদায় করব এই জন্য আল্লাহ তাআদের জন্য আমরা বানালাম এই জন্য আমরা সবাই আল্লাহর শুকর আদায় করব এখন যে আলোচনা করলাম আল্লাহ রাব্বুল আলামিন আপনাদের সাথে

الحمد لله الأكرم الذي خلق <applause> الإنسان كرم وعلمه من البيان ما لم يعلم سبحان الذي لا يحصى إثناء لا ولا بالقلم ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله الذي أوتي جواب وكرائب الحكم ومكارم الشيم صلى الله عليه وسلم وعلى اله واصحابه في كل اما بعد فان علم الشرائب والاحكام وأعظم قرائب الاسلام ومن يتمنى غيره يعد عليه التعاليم وتعالما فقد قال رسول الله صلى الله عليه وسلم فلو عنه ولو ايه وقال عليه الصلاه والسلام من خلق طريقا يكتم فيه عن من الله عنه به خلق الى جنة، وقال عليه الصلاة والسلام: من الله به غير في الدين، وقال عليه الصلاة والسلام: إن العلماء ورد الأنبياء، وإن الأنبياء لم يردوا ديناهم ولا ترحماه، وإنما وإن هو رسول الله فمن أخذه أخذ بحج وآخره، وقال عليه الصلاة والسلام: ولو العلم فريضة على كل مسلم، وقال عليه الصلاة والسلام: "ما من سئل عن علم علمه ثم كانه أُلزم يوم القيامة بلتام في النار". وقال عليه الصلاة والسلام: "ما من تعلم علم مما يُلزم به وجهه فإن لا تعلموا إلا يصيب به عرضا من, عرض من الدنيا، لم يجد عرض الجنة يوم القيامة يا عيني هذا". وقال عليه الصلاة والسلام: تعلموا الفرائض والقرآن وعلموا الناس فإني يقول أعوذ بالله من الشيطان الرجيم أمن هو طالب الآلاء أبليه ذلك هو قائم يعتبر الآخرة ويرجو رحمة ربه قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون إنما يتذكر الألباب الحمد لله الحمد لله نستعين ونستغفر ونعوذ بالله من شرور أعمالنا، من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا <applause> ونذيرا فإن الساعة، من يدعي الله ورسوله فقد رجل، ومن يعصينا فإنه لا يزول إلا أعوذ بالله <سؤال> من الشيطان <سؤال> الرجيم إن الله على يده يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد عبده ورسوله وصل على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات وبارك على محمد وأزواجه وذريته وعلى النبي صلى الله عليه وسلم أفعلهم كثيرون هي أبو بكر رضي الله تعالى عنه، وأثرهم في أمر الله وعرض، رضي الله تعالى عنه، وأكثرهم حياء عثمان رضي الله تعالى عنه، وأقراهم علي رضي الله تعالى عنه، وفاطمة سيدة عزاء أهل الجنة رضي الله تعالى عنها، والحسن والحسين سيد شباب أهل الجنة رضي الله تعالى عنهما، وحمدة بن သွားဝန်တော့လို့နေတယ်

والإحسان وإيتاء القربى عن الفحشاء والمنكر والبغي يعظكم تذكرون فاذكروني أذكركم ولا নরি গলি গলি সামনে গলি গলি মোবাইল فقل <applause> لربك وانحر إن شانئك هو الأبقر الله أكبر سمع الله لمن حمده الله أكبر

السلام عليكم ورحمه الله السلام عليكم ورحمه الله اللهم آمين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب اللهم اكفري بحلالك عن حرامك واغنني بفضلك عما سواك اللهم اكفري بحلالك عن حرامك واغنني بفضلك عما سواك رب العنهما كما ربياني صغيرا رب العنهما كما ربياني صغيرا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين

ये दर्शाना पड़ते हो ना बोले सेnabla होवे आपन पुनरुक्त क्या आपने বুঝে पेशें की अलहम्दुलिल्लाह

পরদিন সকালে থেকে তা কর যাই পরদিন দাওয়া হলে যারা সবার থেকে দুই জন আদায় করলে আদায় হয়ে যাবে আইন হলো যে সকল নারীরা উপর ফরজ নামাজ নিজের কাছে করতে হবে রোজা নিজের কাছে রাখতে হবে পর্দা আইসের দায়িত্ব করতে হবে এগুলো হলো ফরজ আইন আপনারা বড় বুঝে কথা

Le tocó mucho,